با نام و یاد خدای مهربان. به هر کاری که همت بسته گردد، اگر خاری بود گلدسته گردد. با همت بلند مردم پاتو، سومین بند آب به نام بند همت در این منطقه شروع به کار کردن، دوستای محترم. و ای برای ایست که انشالله دوستای محترم اهالی قوناخ و بالعموم برادران بسیار خوب و پرتلاش پاتو سهم بسزای در قسمت سرسبزی محیط گرفته باشند. آقای نبی‌زاده صاحب اینجا هسته و بعضی سوالات را می‌خوایم از شی پرسان کنم. فرمایش. آقای نبی‌زاده صاحب، ابتدا خو موگیم که بیل کجا شد؟ ما آمدم که گزارش تهیه کنم، بیل نیستن. استاد اخلاصی صاحب محترم، دمی تعطیلی عید خو پیش از عید یک روز یک کم کار کرده، یک چند ساعت، روز اول که افتتاح شده ای بند. بله. باز دیروز کار کده. بله. امروز یک مقدار کار کده، امو بیل کم واریز کد. درسته. رفته ده بازار. بسیار خوب. که امو را باز امو واریش گرفته، پس سر کار باید. کار استاد اخلاصی دیگه مینگنی دیگه، جابه های سنگ. ای پی‌سنگ است؟ اینمی پی‌سنگ است. آره. از امی جابه بالا که میته معلوم مشه، دمی سنگ میته بند امینجی بسته مشه. این دی قسمت؟ دمی جابه کلان که دی جابه کلان. بسیار باز امی تر مایه، این پی‌سنگ اینجی رسیده. بله. این طرف همزی غونډی خاکی جرز زده مشه که تا بله پختگی برسه. ها، این جرز زده شنه. این صاف دمو تخ‌سنگ بالا. دو قسمت، اون تخ‌سنگ معلوم مشه. تخ‌سنگ معلوم مشه. از اونجی اینمی بند ازی، اینمی قسمی مایه، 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 مایه. بالاخره این دی جابه سخت میشه. باز بله. درسته. یه شد از پی‌سنگ شی، ها؟ یه پی‌سنگ است به شروع کار انشالله. آره، بخیره. جهان سپاس استاد اخلاصی که تو بسیار زحمت می‌کشی. نه، خواهش می‌کنم، زنده باشی. از ما احوال می‌گیری، از این کار گزارش تهیه مونی. دیگه یکی جهان تشکر از شما. زنده باشی آقای نبی‌زاده صاحب. ما را دوستا وظیفه داد که برو از دوستا پرسان کو، از مسئولین پرسان کو که انجینیر اوردین یا نوردین، انجینیر آمده نظر دیده یا ندیده نمده. استاد اخلاصی، یک دفعه انجینیر پیش از که ما ایر افتتاح کنیم منطقه را دید و بازدید کده. انجینیر ابراهیم. انجینیر ابراهیم که از کمیته ناروی. های، زنده باد. باز خدمت تو عرض کنم، در شروع کار که شما در جریان، شما فرمایش کدین بلگه از اونا. بله. که به زودترین وقت باز در سر کار دوباره باید. بله. که شما در جریان از این کار هستین انشالله و امورم تلاش کوشش از شما باشه انشالله که زودتر از مو بسم احوال بگیره. بسیار خوب. اگرچه انجینیر ابراهیم قبلا پیش از افتتاح کار و شروع کار آمده بود. نظر خو دیده دیگه. او نظر خیت نظر دیده که سنگه ها. بله. اگر مسئله پخته باشه، حال موتوربندی باشه یا چی باشه، کاری سیمنت کاری باشه، خو مو خوبتر نظر دیده می‌تونی. بله. یعنی کار در این قله هایی که سیل میه، سنگ میه، خاک زیاد میه، شما زیادتر خودون شما هم تجربه کاری دارین. آره. یک دفعه سعی کده گفت کارای شما که یک مقدار رسید دوباره ما مییم که شما هم فرمایش کدین انشالله. آره، ما خو زنگ زدم، انجینیر صاحب مهدی امیر گفتن که مو د زودترین وقت فرصت کدی یک دفعه شم سر می‌زنی. انشالله. استاد مسئله عزیز ما. بله. پیام بسیار کوچک خدمت دوستا مسافرین دارم. بله، بفرمایین. دیگه اول بالاول تشکر از شما که زحمت می‌کشین، از ما احوال می‌گیرین، مو را واقعا روحیه میدین استاد اخلاصی. یک بند همت به نام بند همت پاتویه. بله. شما یک کسی، یک شخصی روشنی از جامعه پاتو هستین که واقعا در کل جایا زحمت کشیدین، در تمام موردها تلاش کدین. تشکر از شما. زنده باشید. باز خدمت همه مسافرین، چه مسافرین قریه قوناغ پایین باشه، چه در سطح جاغوری باشه، در سطح کشور باشه، کسایی که خیرن، کمک می‌کنه، کمکایش رسیده برای ما، لستایش رسیده، سلام خود را، سلام کل از این قریه و از این مردم و از خرد و بزرگ از این مردم را بلده وکالتاً بلده کل دوستا، بلده کل خیرین ما میرسونم. بله. خدایا توفیق بده، خدایا را خیر و برکت در دنیا و آخرتش باشه انشالله. بله. که مو رو کمک منه. بود که یک سلام خود خو بلده کل خیرین. بله. چی در سطح پاتو باشه، چی در سطح جاغوری باشه، چی در سطح کشور باشه، چی مسلمان هایی که در هر کشور در یک نقطه هسته که خیرن، همیش وقت کمکش بلده ازی مردم رسیده، دوباره میرسه. از کل شما تشکر منیم. زنده باشین. امی کارهای شروع انشالله. بله. آقای نبی‌زاده صاحب، شما یکی از مسئولین بند همت هستین. بخیره، دوستا فضل خدا احساس مندگی و زیلگی نکدن و باور کن بالاتر از امو توان خو اینا همکاری کردن. از جمله خب تعدادی از دوستا که همکاری کردن، حاجی صاحب علیرضا فیاضی شمو خبر شدین. بله، او خبر شد. انجینر صاحب سید حسن رضا از کابل، از منطقه مرادخانی کابل است، فعلا در آلمان. او هم بخیر 12,000 افغانی کمک کرده. خدا حفظ کنه. حاجی صاحب شریف که انسان بسیار شریف، شرافت میگه اوره، هم تخلص برادر ما. تخلص برادر شما هستن. او هم 10,000 افغانی کمک کردن. خدا حفظ کنه انشالله. و یکی از بزرگوارای جاغوری، آقای محسن علیزاده، در سویدن هستن، 20,000 افغانی او کمک کرده. امینار که ما خبر دارم دیگه، اینا را خبرهای خوش را خواستم که قد شما بگم. خدا را شکر، همه مسلمان ها، همه برادرها و دوستا و قوما از ما که است، چی در سطح کشور باشه، ما پیشتر صحبت کردیم. بله. دوستایی که شما یادآوری کردین. بله. همو شماره و اسم و تمام چیزایش استاد اخلاصی، بله، تو تهیه کو بلده از مو بدی. باش انشالله. باز مو در شورا بدی میرم انشالله. آره، بخیر. باز دوباره از یا یک تشکری کنیم انشالله. بله. خدا اینا را خیر و برکت در دنیا و آخرت، چه در رزق و روزی، چه در عمرش داشته باشه انشالله. بله. خدا یار حفظ کنه. واقعا همی دوستایی که حالی کمک کده، چی در کابل بوده، چی از کوشه بوده، بله. چی باقی دوستایی بوده که از هر کشوری که کمک مونه، سویدن و آره. هر کشوری که هسته که شما یار نام بردین. بله. ما همیار یکیش نمی‌شناسیم. بله، بله. در آینده یار ما شناخته میشیم انشالله. بله. استاد بخیر. اخلاصی، امو شماره شی، اسم و ولد چیش تو انشالله. که تهیه کنی. ما شما رو همراهش بخیر یگان روز رخ منم. رخ میشی قچی باز گپ می‌زنیم. شناخته میشی. خدا یار حفظ کنه، خدا یار حفظ کنه، از همه آفات خدا یار حفظ کنه. بله. انشالله. آقای نبی‌زاده صاحب، تشکر از همکارا و تشکر از خودشم. اگر من فکر کنم اگر رفت تو 10 متر یا 15 متر حداقل امی بال بره، امی آو چقدر منطقه را در بر می‌گیره، طول شی ره بگی، عرض شی ره بگی؟ تقریبا استاد اخلاصی، اینه مثلا 10 متر، این تقریبا امی 3 متر که بایه لیول امزی جای میشه، نه؟ آره، 3 متر. 7 متر دیگر اگه بوره تقریبا که موشه 10 متر در دامون از امو تخسنگ میرسه. آره. 10 متر همونجی میرسه، نه؟ 10 متر اونجی میرسه، نه؟ اینمی جابر استادم شما یک دفعه. بله، بله، بله. در شاخ همزی جابه میرسه، نه خود؟ آره، این در شاخ همزی. آره. امی 10 متر کمی بار بالا انشالله ذخیره آو ازی که منطقه خیلی پراخه. آره. خیلی آزاده تقریبا. اینمی جویی که رفته، نه؟ آره، اینمی جوی استاد. آره، اینمی جویی که رفته. این در سرا رفته. اینمی تقریبا امی قدر آو پر میشه. این دمی 10 متر شاید امو بله طرف دمی جوی میرسه، نه دیگه. آره، آره، آره. دوم شه و آخر شه. آره، این آخر شه که بیخی همو جوی که آخر میشه. 400 متر. آره، 400 متر آو حساب میشه. در 10 متر شاید در 400 متر نرسه، در 200 متر برسه. آره، آره. در 20 متر، 30 متر اگه باشه، این هم 400 متر آو خود میرسه، نه؟ بسیار خوب، بسیار خوب. بر از این هم که زیاده دیگه، او گزارش ده. ما فکر کنم که برش هم در حدود مثلا 80-90 متر میشه ازی سر تا او سر. استاد اخلاصی، ما امروز اگر دقیق نشدم، خب؟ آره. این بند اگر در سر برسه انشالله. آره. از امو تخسنگ و این سرریزی که ما، آره، ایره فکر کنم امی 150 متر خو پورا مونه. بله، بله، بله. کاسه شی بسیار جای خوبیه. خیلی امی منطقه یک پراخی داره که در 150 متر. آره. بر از این بند خود مرسه، نه که در بال بره انشالله. بله، بله، بله. دیگه در این قدر شی، هر قدری که بالا بره امو در 400 متر، در 30 متر، در 400 متر بالا موره دی. درسته. در دل مه میتمه یکی دمی آوی بهاری که همینجی مهار شنه انشالله. بله، بخیر. که دمی ظرف یک هفته بیله ای بند اگر خوب، بله، آوم باید یک هفته بیله اگر پر کنه. آره، بخیر، آره، بخیر. آقای نبی‌زاده صاحب، بعضی دوستا ممکن پرسان کنن که اهمیت سدسازی و بندسازی در چی است؟ شما این به چی منظور می‌خواین بند جور کنین و می‌خواین چی به دیست بیرین؟ استاد اخلاصی عزیز، خوب نکته را مهربانی کدی ما خدمت تش کنم. این منطقه تقریبا یک 30 خانوار خو اینجی مو بسیار همینجی استه. آره. تقریبا یک 20 خانوار خو د منطقه چراچاقه. بله. شاید 80 خانه د منطقه کاریز وجود داشته باشه. بله، بله. اینمی در مو خو مینگرنی دیگه، اینمی قله. آره. آوی بهاری مو اگر مهار نشنه، آره. مو خو فهمیدیم دیگه. آره. ما خودیم یک موی‌سفید از این منطقه ایم. بله. یک موی‌سفید مینگرنی سر و وضع مره دیگه. بله، بله، بله. اینمی آلی زیر زردالو آمدیم، زردالوهای خو اینمی وقت، اینمی زمان ما از چا آو میدیم. آره. چا ده 20 متر، ده 18 متر چا زدم. آره. 6 ساله که ده پاتو ما چا کار کدم. بله، بله. برادر خو، آره، کامپریشل درم. آره. اگر پای امزی چاها نباشه، این مردم به کلی درختایش خشک میشه. اینمی آلی مو امزی چا که استفاده منی، به خاطر که دمی کاریزا آو نمومنه. بله. چشمه های ارتفاعش، بلندیش 4 متر. بله. امو بعضیایش 9 متر، آره، 8 متر بلندی داره. بله، بله. این دیگه بارندگی کم. آره. دیگه این کاریزا آو نداره. بله، بله، بله. اینمی قله، یعنی پارسال تا بالا که مو اینمی شی الحمدلله که یک مقدار آو امزین شی مبری. بله. باز سالا که خشکاوی میشه. آره. اینمزی جوی مردم بسیار ضعیف آو مبره که تا هم سوزکاری شه آو نمیده. بله، بله، بله. خدمت عرض کنم که آوی بهاری اگر مهار شنه، شاید امی کاریزای مردم فایده منه. آره. امی چاهای مردم فایده منه. بله. آوی بهاری اگر مهار شنه، دیگه مردم می‌تونه که یک مقدار گندم کشت کنه، از او استفاده کنه. اگر ای کار نکنی، مردم گشنه میشه. بله. درختایش خشک میشه. بله. بیچاره میشه، مجبور میشه. امزو دوستای از ما که حال سر ده دامو گرفته، ده هر کشور رفته. بله. پناه آورده به خاطر یک لقمه نان. اینمی باقی از ما اگر امی کار نکنیم، مجبوری ما هم از اینجی آواره میشیم. وطن را ترک کنیم. وطن ترک کنیم. چیزی، بله، ده اینجی باقی نمومنه. بله، بله. فقط اونمو یک چهار دانه درخت و یک چهار سر گندمی که از این سال دیگه سال مو اگر پیدا کنی، توسط امزی آب بهاری مهار شنه که در کاریز فایده داره، در چای فایده داره. دیگه یک امیدواری است دیگه، هم به امید خدا و دویم شه به امید از این مسافرین خیر. بله. که همیش وقت ما دعاگویش هستیم، انشالله خدایا را حفظ کنه. یعنی ما هم امی کشور دیده، امزین شی رفته. بله. که چه رقم زندگی مکددیم و امزین شی رفته، آواره شده، کشور رفته که حالی خوب خبر داره از خرد و بزرگ امزی مردم که امی مردم بیچاره، گشنه، ضعیف، فقیر، یتیم، کمکایش هر روز می‌رسه بلده مردم. بله، بله. دیگه اینمی اگر امی کار نکنی، دیگه مجبوری ما منطقه ترک کنی. بله. یعنی شمو اینی قل شما، این دمی خشکاوی دیده، هیچ آو دیده نمیشه، دیده که از کجا او زمینا امیتو سرسبز بمونه. شما می‌خواین که با بند ساختن این منطقه پر از آو باشه و به مرور زمان امیتو کم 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 همیشه وقت زمینای شمو آبیاری شنه و سرسبز شنه و شما سال دیگه این زمان اینجی 10، 12 متر، 15 متر آو داشته شین. انشالله، انشالله. آره. بله. در واقعتش اینالی سر امی تپه که رفتی، امی کل از امی منطقه را یک دفعه شما آره. عکس بگیرین. بله. انشالله. یالی اکثر همه مسافرین میشنوه گپای ما را. بله. از درد و مشکل از این مردم باخبره. بله. همه ایش اولاد از این وطن، از این کشوره. بله. ما خودم امسال گندم کشت کدم. بله. امسال بارندگی کم خوب بود. آره. اما آوی آخری که مو آوی دانه مگی، آره. به اصطلاح ساده، آخرین آو. آخرین آو ره در بعضی زمینا که آو کمبود شد، نرسید. آره. دیگه اون امو دانه‌ش نیم دانه شد. بله، بله. اگر اینمی بند ذخیره شنه، آره. چی قدر دمی کاریزا فایده داره، چی قدر دمی شیب‌قلعه، قل، زیمابه فایده داره. بله. چی قدر دمی چاها باز فایده داره. بله. دیگه امسال نمونه، اون نمونه‌ش بند که ده بند دهقان. بند دهقان. اینالی برادا و دوستا زیر از او نورش پوره. آره. الحمدلله. آره. منطقه‌ش سرسبزه. آره. گندمش به آخرین آو ره که او نیاز داشت آو خورد. بله. اینمی آلم باز نورایش ای وقتا سرریزی ماره. آره. یعنی می اونمو قدر فایده داره بند دیگه. به خاطر همزی مو دمی روی آورده. اونمو یک نمونه همی امسال که دیدیم، مورم شوق گرفت که هر رقم موشه، از او کمی مردم بیچاره موشه. آره. به کمک امزی خیرین، خدا خیرین ما را حفظ کنه در کشوری که باشه. بله. امی که در یک جای برسه، مردم خیلی انشالله تقریبا خودکفا میشه. انشالله. اگر 100 درصد نشد، یک 90 درصد میشه انشالله. انشالله، به امید خدا. استاد اخلاصی، منفعت از این خو بند ای ساحه بود که صبح تا بالا دیم صحبت داشتیم. بله، بله. از اینکه به این خاطر در این منطقه آمدیم که کل ساحه کم دید پیدا کنیم. آره، آره. بند از این ساحه ما یا سرسبزی. چیزایی که هست اینجا، نه؟ آره، اون درختا. حسینی دیده که خرمو ره دریس. آره، حسینی خرمو ره. آقای حسینی اونه خرمو ره دریس باد منه. آره، بخیره. امسال اینه مو شمو در نظر داشته باشی که اونو قس خرمو دره، نه؟ سال دیگه ببینید چه قس خرمو. انشالله دو برابر خواد شد، سه برابر خواد شد. آره، بخیر. زمین ساحه میا بند. آره، باز اون چی میا. منفعت ازی ره میا ده ای قسمت ها. ای قسمت ها میا. آره. ای قسمت ها مو یک جویی که قبلا اینجا چند دقیقه پیشتر صحبت کردیم شما و ما نشان دادیم بلده شما. بله. اگر مو بخوایی از زیر ازی دیوالم جوی بالا میه. آره. آینده‌ش که خدا مو راه بده. آره. این قسمت هایی که کشت نشده. کاملا ناز بیاوی کشت نشده. آره، کشت نشده. زمین خود ما. آره. 6 سال که ما کشت نکدم. آره. ای به خاطر ازی کشت نکدم آو نبوده. آو نبوده، این نیال نداشت. آره. اون موش که نیال بده، ما هم نیال زنده نگاه کدم. آره. هم کشت کدم. بله. اینایی که واقعا حاصل میده، اون 6 سال که کشت نشده، 7 سال که کشت نشده یا منده. درست. دیگه این ساحه رو خو می‌گیریم انشالله. بله. در چی طرف گیرو باشه، پیتو باشه. بله. این ساحه سرشو یک منطقه کاریز خو کم معلوم میشه. معلوم میشه. چاراچاق نیه. کاریز داره اونجا، چاراچاق. این ساحه این طرف. بله. این ماشاءالله. همی هم از کم‌آویه. یا از کم‌آویه میگنی اینا. بله. از چا آب بخوره. بله. 20 روز بعد دیدی دیگه چقدر خشکه. آره، خیلی. پایپایش استاد خو میگنی دیگه. این متمایه از این دیگه. ایره پایپ انداخته به خاطر از اینکه کلش تای خاک کنه. آره. این از این ساحه. آره. باز آو کمادش خطا میده، کم‌آو مخره. آره. باز دو شماره. بله. هم از چاو میده. پیش آرکو مایشه. پیش آرکو مایشه. بله. استاد. این از این ساحه را دیگه. بله. اونی یک کلبه فقیری خود از ماست. بله. دو تیپه. آره. ایش از آقای حسینیه. ایش از آقای حسینیه، بله. دیگه همو طرف که مینگرنی دیگه اون خانه دکتر صاحب غلام حسین. بله. ده اونجا معلوم میشه دیگه. درسته. دیگه اینی کل از قریه خانه اشتر شو. اگر این بند بسته شنه به امید خدا. آره، بخیر. آو باشه، اینمی جزیره‌ای که کل انگر مینگرنی که جزیره منده. آره. کم نیال بده، مو کشت نکده. درسته. انموش که نیال بده اون سرسبزه از چا. اینی قسمت ها شما متوجه شدین، یعنی اصلا چندین مدت ها کشت نشده. یا سالا بیخی دیده بوته شده. آره، اون قسمت ها کشت نشده. کشت نشده، بوته شده، اون خاشه سویک ده به خاطر که نیال کم بوده. درسته. نیالایش هم دال خشک‌شدویه. بله. دیگه اونمو درختایی که سرسبزه، اون ما رو نه که از این کل مو به این صورت آو داده باشیم. بله. از چاها کمک کده، اون ما رو زنده نگاه کده. بله. کشت کده، زیرم زور کشت کده. آره. آو باشه، اون مایش که درخت نداره خوب شی گندم مایا، خوب گندم مایا. نبی‌زاده صاحب، یک سوال بسیار اساسیه که اما آو بخیر خوب امزو سرریزیش اگر شما دمی قسمت بیرین، از کجا تیر شد؟ باز یا ده یه فکر است که شاید امی آو ازی عین بخی ده بازار و ده مسجد و ده کلینیک و ده مکتبان برن. استاد اخلاصی، نکته خوب اشاره کدی. ما دیگه همی جوی ازی را کمی آو اگر بند بای بخیر جور شنه، آو ازی همی تموره از پشت همی سرسبزی ها. آره. دو خرمویه. آره. اون ده سر از خرمونا پشت را آورده. آره، آورده. اونجا چه صاف دمو رایه. آره. اونو یک دانه حوضی که بلده چا زده. بله، اونجا نفر به نام حیدر احمدی. آره. بچه خان. اون از او قسمت. از او قسمت صاف ده بازاری همی جوی مره. پشت بازار. پشت بازار، بیخی از پشت بازار مره ای جوی. آره. این به قدر منفعت داره دیگه. بازی ده مکتب هم مره. ده مکتب مره. ده مسجد جامع مره، کلینیک مره. کلینیک و آره. انموت که بوری صاف ده منطقه بنبریگ مره. آره. امو بنبریگ تقریبا هم پشت بنبریگ بیخی تیر میشه. آره. این قدر منفعت داره، قدر زیر ازی، قدر جزیره که خدای توفیق بده. یک بند خیلی مفیده و از بند که جوی خیلی مفیده. جوی بیخی راه داره. جوی مثلا هزار جایی که مثلا یک ماه آو از جوی پر بره، چشمه‌سارهایی که در زیر از اوی چقدر پر آو میشه. در واقع همی جوی اینالی نمونه‌ش هم از زیر خانه از من رفته. آره. مو برده. بله. از اینکه آو نیه بسته نمی‌تونی در این جوی. درست. نقشه جویش هست، این صاف دمو آخرین خرمو. بله. دمو گردنه، دمو حوضی حیدر احمدی من تمام منطقه را. بله، بله، بله. اونا زیر شی دیگه کشت نشته، زراعت نشته، نیال شانی نشته. خب، سوال دیگه ایه که آقای نبی‌زاده صاحب که اگر دوستا بخوایه همراه شما در ارتباط شوه، مسئولین ارتباطی خو نام ببرید و شمارای از اونا رو مشخص کن، مر بگین که ما برای دوستا برسونم. در ای باره بخش دوستا معلومات بدین. استاد اخلاصی عزیز، نفری که مو واقعا از سطح پاتو، بله، بلده کل مسافرینی که در هر نقطه و در مکانی که هسته خدا حفظ کنه، مو نماینده خاص از مو شمایین دیگه. بله. شمایین استاد اخلاصی، شخص خود شما هستین. بله. که واقعا در تمام کار خیر شما همکاری درین، کمک درین. این از مین در اینجا یک سر می‌زنید، یک گزارش تینید بلده مسافرین که تور می‌شناسه کل مسافرین. بله. حفیظ الله سروریه. بله. از بینی باریک برای فعلا نماینده از ما در شورای ولسوالی. خدمت عرض کنم محمد اسحاق سروری اولگگه که او یک وظیفه خاص داره، اوش لازم نیه که ما، بله، گزارش بدیم. انشاءالله آدم فعاله، آدم خوبه. بله. محمد اسحاق سروریه. یعنی سه نفری که مو در سطح پاتو درسه، امی تقاضا هم کده که شما قد از ما همکاری داشته باشید. بله. یک. دویم دیگر دم قریه از مو که استه. بله. مو خو شاید امو مسافرینی که دمی قریه هسته مو رو می‌شناسه. بله. دیگه مو کدام معرفی قد باقی دوستا در سطح جاغوری یا در سطح کشور، مسافرین قبلا در این کارا، در کارهای خیر در ارتباط بودن، قد از مو شناس نیین. بله. دیگه مو یک شورا داریم، شورای 9 نفری. بله. از جمله چهار نفر از مو. بله. کی است؟ آقای فیاضی، محمد علی فیاضی. بله. بستان علی رضایی. بله. دکتر صاحب غلام حسین. بله. خود از ما هستم. بله. این جانب نبی‌زاده کوچیک هم هستم. بله. کوچیک کل اولادا و از ما که در اونجا هست، از کوچکتر از اونا هستم. در جمع امزی سه نفر ما هستم که چهار نفر به ارتباط از همی کمک های خارجی مو چهار نفر وظیفه دیدن. باز دو نفر دیگر داریم امزی قریه البته. بله. یک خزانه دار داریم، یک منشیش داریم دیده. بله. باز سه نفر داریم که در کمیته نظارت هستن. نه نفر مو جمع از مو از خود قریه، مسافرین خودی قریه مو را می‌شناسه، کل از مو را بلد هستن. باز در سطح جاغوری، در سطح کشور. بله. شما این آقای استاد اخلاصی. زنده باشین. ده بخیر، ده گزارش بعدی همین نه نفر جمع باشه، کلگیر معرفی کنی بخش دوستا. انشالله. انشالله پیره دویم که شما آمدین، انشالله. انشالله که کل دوستا رو ما بیله موارشی برطرف شنه بخیر باید. بیلم دوباره سر کار باید. کار از ما انشالله دیگه دوام داره از قرار کمک. آره. انشالله ما دوام داره، بر یک ماه نیه، بر 2 ماه نیه، ما تلاش مینی که کمک های هر قدری که بایه مو در کار ادامه دیدم انشالله. به امید خدا. سلامت باشین آقای نبی‌زاده. با عزت و سرفراز باشه استاد اخلاصی، از همکاری و همدردی شما. تشکر. تشکر از کل دوستایی که مور در کمک منه. بله. در ارتباط هستن، خدا همه حفظ کنه.